السلام علیکم دوستو، ایسی مزید ویڈیو دیکھنے کے لیے جیو سرائیکی ایف کو لائک، شیئر اور سبسکرائب ساری دنیا آئے گی۔ شکریہ، تھینکس۔ رشتہ دار بھی آئیں گے، پرائے بھی آئیں گے، اپنے بھی آئیں گے۔ اور جیسے ہی نماز کے لیے اذان ہوگی، جتنے بھی یہاں بیٹھے ہوں گے، سارے جماعت کے ساتھ جا کے نماز ادا کریں۔ آپ فوتگی کے وقت گھر کا ماحول دیکھیں، کوئی سورہ یاسین پڑھ رہا ہے، کوئی سورہ ملک پڑھ رہا ہے، کوئی درود شریف پڑھ رہا ہے، کوئی آیت کریمہ پڑھ رہا ہے، کوئی کلمے کا ورد کر رہا ہے۔ جب غمی کا موقع آئے، ہمیں قرآن بھی یاد ہے، آیت کریمہ بھی ہے، سورہ یاسین بھی ہے، نماز بھی باجماعت پانچ وقت ادا ہو رہی ہے۔ ذرا تھوڑے دن گزرنے دو یا تھوڑے دن پہلے، وہی گھر ہے، وہی جگہ ہے، وہی ڈیرہ ہے، اور وہاں پہ شادی ہو رہی ہے، شادی کا موقع ہے۔ تھوڑا سا دل پہ ہاتھ رکھو، برات تیار ہے، نہ دلہے نماز پڑھتا ہے، نہ براتی نماز پڑھتا ہے۔ نہ دلہے کو نماز کی توفیق ہے، نہ دلہن کو نماز کی توفیق ہے، نہ براتی۔ جمعے والے ݙینہہ شادی ہووے تے جمعے دی نماز ہی ڳئی یار براتیاں دی۔ وہی گھر ہے جہاں پہلے فوتگی ہوئی ہے، سارے جماعت سے نماز ادا کرنے۔ یارا، غم دے ویلے تیکوں رب یاد آئی تے جیلے خوشی دا موقع ہے، اوں ویلے تیکوں اللہ یاد نہیں؟ اس ٹائم تیکوں خدا دا خوف نہیں؟ اس ٹائم تاں اساں خود دبئی توں چھوری منگا کے نچایا نا۔ اور ساکوں کوئی امریکہ نے زور ݙتے یا انڈیا والے آ کے زور ݙتے، تساں چھوری نچاؤ شادیاں تے؟ اساں آپ ماحول پیدا کریندے اللہ تے اوندے رسول کوں ناراض کرݨ دا۔ صحیح شعر پڑھے انہاں نے۔ جیندے کول چنڳا پیسہ ہے، دبئی توں چھوری منگیندے، جیندے کول تھوڑا گھٹ پیسہ ہے، او ملتانوں منگا گھندے، جیندے کول تھوڑا ہور گھٹ ہے، او سڄے کھٻے پکڑ گھندے، جیندے کول پیسہ نہیں، او کھسریاں تے گزارا کریندے، جیندے کول بالکل ہی پیسے نہیں، او آپ نچدے۔ بھئی نچݨا ضرور ہے بھئی، اللہ تے اوندے رسول کوں ناراض ضرور کرنا شادی تے۔ تو بھئی ہم نے پھر اللہ اور اس کے رسول کو صرف غم کے موقع کے لیے رکھا ہے نا، خوشی کے وقت تو ہمیں اللہ اور اس کے رسول کی ضرورت ہی نہیں ہے۔ دل پہ ہاتھ رکھ کے بتاؤ، میں اگر قسم اٹھا کے پوچھوں تو یارا، اس مجمع میں کتنے ایسے ہوں گے جنہوں نے فجر کی نماز ہی کوئی نہیں پڑھی یار؟ والا دن تے مولوی غصہ کرتا، کوئی چمو اساں۔ اے بینکاں دے سامݨے جیڑھی لائن لڳی کھڑی ہوندی ہے، او لائن والے جیڑھے سود گھنݨ آئے کھڑے ہن، او امریکہ چوں آئے ہوئے، او انڈیا چوں آئے ہوئے؟ مسلمان کو پتہ نہیں ہے کہ اگر تو سودی معاملات لین دین کرے گا تو اللہ سے جنگ کا اعلان کر رہا ہے۔ مولوی ݙسا ݙسا تھک ڳئے، او بھائی سود تے پیسے گھنسو، سود تے ݙیسو، رب نال جنگ دا اعلان پئے کریندے وے، اساں کدی سوچے؟ واللہ اساں اللہ نال جنگ دا اعلان کیتی کھڑے ہوں تے ساکوں سکھ دی زندگی گزرے، نہ میری جان نہ۔ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ کول ہک عورت آ کے، حضرت میرا پتر نہیں ڄمدا، میں منت منگی اللہ میرے کوں پتر ݙے ݙیوے تے میں اوندا پخانہ کھاساں۔ حضرت میرا بیٹا تھی ڳیا، ہݨ تھوڑا وݙا تھی ڳیا، میں جیلے او منت پوری کرݨ واسطے اوندے پخانے ول ݙیہدی ہاں بھئی میں کھاواں تے منت پوری کراں، تے میرے کوں الٹیاں شروع ہو ویندے نے، کیا کراں؟ کوئی طریقہ ݙساؤ۔ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دی اکھاں توں آنسو جاری ہو ڳئے۔ حضرت امام ابو حنیفہ فرمایا، اماں توں کل آویں، میں تیکوں کل مسئلہ ݙسیساں۔ عورت ٻئی ݙینہوار آئی، حضرت ݙساؤ، حضرت فرمایا کل آویں۔ ݙوجھی ݙینہوار آئی، حضرت ݙساؤ، حضرت فرمایا کل آویں۔ تریجھی ݙینہوار آئی، حضرت ݙساؤ، میں بڑی دوروں آندی ہاں، بڑا سفر کر کے آندی ہاں۔ امام ابو حنیفہ رحمہ اللہ فرمایا، اماں ونڄ، او گھر تلاش کر، او گھر تلاش کر، جس گھر سود دے پیسے دا بݨیا ہویا تیکوں لقمہ مل ونڄے، بس اماں او لقمہ توں کھا گھن، ایویں سمجھ گھن پخانہ کھا گھدے۔ یارا، اساں آپ ماحول بݨائے اللہ تے اوندے رسول کوں ناراض کرݨ دا۔ اللہ کی قسم ہے، میݙا تہاݙا فائدہ نہ میݙے تہاݙے رشتہ دار اتنا سوچ سڳدے، نہ میݙا تہاݙا بھائی اتنا سوچ سڳدے، نہ میݙی تہاݙی ماں اتنا سوچ سڳدی ہے، اور نہ میݙا تہاݙا امام اتنا سوچ سڳدے۔ میݙا تہاݙا فائدہ نہ میݙا تہاݙا استاد اتنا سوچ سڳدے، میݙا تہاݙا فائدہ نہ میݙا تہاݙا پیر و مرشد اتنا سوچ سڳدے، جتنا فائدہ میݙا تہاݙا آمنہ دے لال نے سوچیا ہے۔ یار، حضور نے تاں کافراں دا نقصان ہی نہیں سوچیا، اپݨی امت دا کیویں نقصان سوچ سڳدے؟ سارے دا ایہو عقیدہ ہے کہ نہیں ہے کہ حضور نے ساݙا، ٻولو، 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 فائدہ ہی سوچے، نقصان نہیں سوچیا؟ تاں ول جیڑھے ساݙا فائدہ ہی حضور نے سوچے، تاں ول بندے کوں ڳالھ اوہی دی منݨی چاہیدی ہے جیڑھا اوندا فائدہ سوچیندا ہووے۔ آکھو سبحان اللہ۔ بس ایہو میں گفتگو کرݨی ہے، دل منے یا نہ منے، سمجھ آوے یا نہ آوے، منݨی مصطفیٰ دی ہے۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایں نہیں، اچی ٻولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ ظاہر ہے کئیاں سود دے پیسے گھدے ہوسن، انہاں کوں تاں میݙے تے غصہ آندا پیا ہوسی۔ میݙی جان، اللہ دی قسم ہے، ہݨ توں غصہ کر ٻیٹھا، جیلے قبر اچ تیکوں لڳݨے نا جتیاں، تاں آکھݨے کاش میں او مولوی دی ڳالھ مناں، غصہ نہ کراں تے چھوڑ ݙیواں۔ اے اتھاں میں تیکوں یاد آساں تے قیامت دے ݙینہہ یاد آساں۔ حالے وی موقع ہے، تیری ساہ چلدی پئی ہے، توبہ کر کے رب کولوں جنگ دا اعلان ختم کر ݙے۔ اچی ٻولو ذرا سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دل منے یا نہ منے، منݨی کیندی ہے؟ مصطفیٰ۔ منݨی مصطفیٰ دی۔ ہݨ کوئی ایں آکھے بھئی حضور دی منݨی ہے، اللہ دی نہیں منݨی۔ او بابا، آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم تو اتنی دیر تک زبان ہی نہیں ہلیندے جتنی دیر تک میرے رب دا حکم نہیں آندا۔ آکھو سبحان اللہ، سبحان اللہ۔ حضور دی منݨ ہی اللہ دی منݨ ہے۔ اساں تے رب کوں ڄاݨدے ہی کائنا ہاسے، ساکوں رب دی پہچاݨ ہی آمنہ دے لال نے کرائی۔ آکھو سبحان اللہ، سبحان اللہ۔ دل منے یا نہ منے، منݨی کیندی ہے؟ ایہو میرے اللہ قرآن وچ فرمیندے۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا۔ دنیا والو، دل منے یا نہ منے، منݨی مصطفیٰ دی اے۔ اللہ دی قسم ہے بابا جی، اگر مصطفیٰ دی من کے چلسو، اللہ دی مدد تے نصرت اپݨی اکھیں نال تہاکوں اتردے ہوئے نظر آسی۔ اگر نہیں یقین آندا، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دے صحابی ہن۔ ابو ہریرہ فرمیندے نے، ہک ݙینہہ میکوں بکھ نے بڑا ستایا ہویا ہئی، بڑی شدت دی میکوں بکھ تے پیاس لڳی ہوئی ہے۔ ابو ہریرہ فرمیندے نے، مسجد نبوی وچ ہک ݙودھ دا پیالہ آیا۔ ابو ہریرہ آہدے نے، میکوں بکھ تے پیاس نے بڑا ستایا ہویا ہئی۔ میں او ݙودھ دا پیالہ گھن کے اللہ دے محبوب کول آیا۔ ابو ہریرہ آہدے، میرے دل دی خواہش تے تمنا آ ڳئی۔ اللہ دے محبوب آکھے، ابو ہریرہ، توں ݙودھ پی گھن، کیونکہ میکوں بکھ تے پیاس بڑی لڳی ہوئی ہے۔ لیکن دنیا والو، اللہ دے محبوب نے فرمایا، ابو ہریرہ، ونڄ میرے سارے صحابہ کوں سݙ کے گھن آ۔ ابو ہریرہ فرمیندے نے، میں سارے صحابہ کوں سݙ کے گھن آیا۔ اللہ دے محبوب نے فرمایا، ابو ہریرہ، چل پکڑ ݙودھ دا پیالہ، انہیں سارے صحابہ کوں ݙودھ پلا۔ ابو ہریرہ فرمیندے نے، ہݨ میں دل ہی دل سوچیندا کھڑا، یارا ابو ہریرہ، اے اتنے صحابہ ہن، ہک پیالہ ݙودھ دا ہے، انہاں کوں تاں صرف ہک ہک گھٹ ہی ݙودھ دا آسی ہے۔ ابو ہریرہ فرمیندے نے، میں دل ہی دل سوچیندا کھڑا، یارا، اڄ توں ول بکھا رہ ویسیں، اڄ بڑی بکھ تے پیاس لڳی ہوئی ہے۔ لیکن ابو ہریرہ فرمیندے نے، میں ݙودھ دا پیالہ گھن کے پہلے صحابی کول آ ڳیا۔ او کس واسطے؟ دل منے یا نہ منے، منݨی کیندی ہے؟ ٻولو، ٻولو، کیندی؟ ابو ہریرہ فرمیندے نے، میں ݙودھ دا پیالہ گھن کے پہلے صحابی کول، پہلے صحابی پیتا، ݙوجھا، تریجھا، چوتھا، پنجواں، چھیواں، ستواں، اٹھواں، نواں، 10واں، 11واں۔ ابو ہریرہ آہدے نے، 70 دے 70 صحابہ سارے ݙودھ پی لے۔ انہاں 70 صحابہ توں بعد پیالہ ہونٹاں تے رکھے وی۔ جیلے میں ہونٹاں توں پیالہ ہٹایا، آقا نے ول مسکریندے ہوئے فرمایا، ابو ہریرہ، چل ولا پی گھناں۔ ابو ہریرہ فرمیندے، میں ݙوجھی دفعہ ہونٹاں تے پیالہ رکھے، جیلے ݙوجھی دفعہ ہونٹاں توں پیالہ ہٹائے، آقا نے ول مسکریندے ہوئے فرمایا، ابو ہریرہ، چل ولا پی لے۔ حضرت ابو ہریرہ فرمیندے نے، میں تریجھی دفعہ ہونٹاں تے پیالہ رکھے، جیلے تریجھی دفعہ ہونٹاں توں پیالہ ہٹائے وی، آقا نے ول مسکریندے ہوئے فرمایا، ابو ہریرہ، ہور پی لے۔ ابو ہریرہ آہدے، یا رسول اللہ، ہݨ تاں اتنا ݙدھ پیتے وی، حلق تک ݙدھ ہی ݙدھ ہے آقا، ہݨ تاں جگہ ہی کوئی نہیں۔ او دنیا والو، میکوں ایسا کوئی پیر ݙکھاؤ تاں سہی، میکوں ایسا استاد ݙکھاؤ تاں سہی، میکوں ایسا کوئی بادشاہ ݙکھاؤ تاں سہی، او میکوں ایسا کوئی مرشد ݙکھاؤ تاں سہی۔ ابو ہریرہ فرمیندے نے، انہاں سارے صحابہ دے بچیاں تے جھوٹا دودھ سب توں آخر تے آمنہ دے لال نے پیتا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اتھاں تاں نظام ہی علیحدہ ہے۔ پیر دے برتن علیحدہ تے مرید دے برتن علیحدہ، استاد دے برتن علیحدہ تے شاگرد دے برتن علیحدہ، ایم این اے، ایم پی اے دے برتن علیحدہ تے عوام دے برتن علیحدہ، امام دے برتن علیحدہ تے مقتدیاں دے برتن علیحدہ۔ اور نہیں، نہیں، دنیا والو، او صحابہ او جماعت ہے جنہاں دا جھوٹا آمنہ دا لال پیا پیندا ہے۔ حضرت ابو ہریرہ نے منی مصطفیٰ دی، اللہ نے ݙدھ دے پیالے وچ کتنی برکت رکھ چھوڑی ہے۔ اس واسطے آہدا پیاں، دل منے یا نہ منے، مننی مصطفیٰ دی ہے۔ اگر مصطفیٰ دی من کے چلسو، اللہ دی قسم، رب دی مدد اور نصرت تساں اپݨی اکھیں نال کردے ہوئے ݙیکھسو۔ حالے وی جے تیرا ایمان تے یقین نہیں بݨیا، میرے آقا 1500 صحابہ دے نال میدان جہاد اچ آئے ہوئے نے۔ ہک بڑے ہی غریب صحابی اللہ دے محبوب دے قریب آئے اور ایویں حضور دے کن لڳ کے بڑی آہستہ آہستہ آواز نال آکھݨ لڳے، یا رسول اللہ، میں پنج چھی بندے دی روٹی بݨائی پیاں۔ آقا، میں گھر تے پنج چھی بندے دا کھاݨا بݨائے وی۔ اللہ دے محبوب، تساں وی آ جاؤ، اپݨے پنج چھی خاص خاص صحابہ کوں وی گھن آؤ۔ او دنیا والو، میرے آقا نے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دی دعوت کوں قبول فرمایا۔ اللہ دے محبوب نے حضرت جابر دی دعوت قبول فرما کے، او میرے آقا نے اپݨا چہرہ 1500 صحابہ ول پھیرے۔ اللہ دے محبوب نے فرمایا، او میرے 1500 دے 1500 صحابہ، آ جاؤ، سارے دے سارے، تہاݙی جابر نے دعوت کیتی ہوئی ہے۔ حضرت جابر آہدے نے، میرے قدماں تلوں زمین نکل ڳئی۔ اوئے یارا، میں تاں پنج چھی بندے دی روٹی بݨائی ہے، آقا نے 1500 کوں دعوت ݙتی ہے، انہاں 1500 کوں کتھوں کھویساں؟ چلو 20 بندے ہووے نا، میں سڄے کھٻے پکڑ کے پوری کر گھناں۔ چلو 40، 50 یا 100 بندہ ہووے ہا، میں چلو سڄے کھٻے پکڑ کے پوری کراں ہا۔ انہاں 1500 کوں کتھوں کھویساں؟ جابر آہدے، میرا دل آہدا ہئی میں حضور کوں آکھاں، یا رسول اللہ، آقا، انہاں 1500 کوں کتھوں روٹی کھویساں؟ میں تاں پنج چھی بندے دا کھاݨا بݨایا۔ حضرت جابر آہدے، میں آکھیا وی ہے حضور کوں، آقا تساں آ جاؤ، اپݨے پنج چھی خاص خاص صحابہ کوں گھن آؤ۔ لیکن آقا نے تاں 1500 کوں دعوت ݙتی ہے۔ جابر آہدے، میرا دل آہدا ہئی میں حضور کوں عرض کراں، یا رسول اللہ، انہاں 1500 کوں کتھوں روٹی کھویساں؟ جابر آہدے، دل آہدا ہئی میں حضور کوں آکھ ݙیواں، لیکن جابر آہدے، میں خاموش ہو ڳیا۔ کس واسطے؟ دل منے یا نہ منے، منݨی کیندی ہے؟ ٻولو، ٻولو، کیندی منݨی ہے؟ او میرے ٹوپی والا بھرا، کیندی منݨی ہے؟ مصطفیٰ۔ انہیں ݙکھائے حضرت جابر دے گھر کیویں مدد تے نصرت پئی آندی ہے، اللہ دی رحمت کیویں پئی اتردی ہے۔ حضرت جابر آہدے، میں خاموشی نال گھر آ ڳیا۔ آقا گھر تشریف گھن آئے۔ اللہ دے محبوب نے فرمایا، جابر، چل دسترخوان لا ݙے۔ حضرت جابر فرمیندے، میں دسترخوان لا ݙتے۔ آقا نے فرمایا، جابر، چل گھروں سالن تے روٹی چا آ۔ حضرت جابر آہدے، میں چھوٹی جئی دیگڑی جیندے وچ پنج چھی بندے دا کھاݨا ہے۔ او یارا، جتنے وی تساں ٻیٹھے، ہر گھر وچ پنج چھی کہیں بندے دا کھاݨا بݨدا یا نہیں بݨدا؟ ذرا میݙے ول ݙیکھا، ݙساؤ، کتنی وݙی دیگڑی ہوندی، اتنی وݙی لا لو، اتنی وݙی لا لو۔ چلو جے مولویاں دا گھر ہووے تاں پتیلا لا لو۔ ساݙی واری بڑا کھلدے وے، آکھو سبحان اللہ۔ وݙا پتیلا لا، اتنا وݙا پتیلا لا لو، چلو۔ اتنا وݙا پتیلا لاؤ۔ بھائی فرحت صاحب، پنج چھی بندے دی دیگڑی ہے کھاݨے دی۔ حضرت جابر آہدن، میں آ کے حضور دے نال رکھ چھوڑی ہے۔ اللہ دے محبوب نے چمچ ہتھ وچ پکڑے۔ میرے آقا نے فرمایا، جابر، چل میرے صحابہ کوں سݙ کے گھن آ۔ صحابہ دسترخوان تے آئے، میرے آقا سالن پا کے ݙیندے پئے۔ جابر روٹیاں کھڑے رکھیندے تے دنیا والے سالن کھڑے رکھیندے۔ پہلا قافلہ آیا، روٹی کھا کے اٹھ ڳیا۔ دوسرا، تیسرا، چوتھا، پنجواں، چھیواں، ستواں، اٹھواں، نواں، 10واں۔ جابر آہدن، 1500 دے 1500 صحابہ سارے دے سارے کھاݨا کھا کے اٹھ ڳئے۔ جابر آہدے، جیلے میں دیگڑی ول ݙٹھے وی تاں پنج چھی بندے دا کھاݨا اوویں دا اوویں بچیا ہویا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دنیا والو، منو تاں سہی مصطفیٰ دی، اللہ دی قسم ہے، جابر نے منی مصطفیٰ دی۔ اللہ نے پنج چھی بندے دے کھاݨے وچ اتنی برکت پاتی ہے، 1500 وی کھا ڳئے تے کھاݨا وی بچ ڳئے۔ ایسے واسطے پیا آہداں، دل منے یا نہ منے، منݨی مصطفیٰ دی ہے۔ اللہ دی قسم ہے، حضور دی من کے تے ݙیکھو۔ او بابا جی، تساں اپݨے گھر ٻیٹھے وے، ڈیرے تے ٻیٹھے وے یا دکان تے ٻیٹھے وے، تہاکوں پتہ ہی بندے کوں کہیں شے دا پتہ نہیں چلدا۔ ایکوں ڈنگر پیا وچھیناں، ایکوں 50,000 دا نقصان ݙے ݙیواں، ایکوں 50,000 زیادہ ݙسا ݙیواں، ناجائز پراپرٹی ایندے کول گھن گھناں۔ اوئے اگر تساں جھوٹ ٻول کے 50,000 منافع گھن گھنسو، اللہ دی قسم ہے مسلمانو، اے جیڑھا دھوکے نال پیسہ گھدے، جیڑھا جھوٹ ٻول کے پیسہ 50,000 گھدے، اے نہیں راہوݨا، تیرے کول نہیں راہوݨا۔ اے ہفتے کوں نکلے، 2 ہفتے کوں نکلے، 3 ہفتے کوں نکلے، 4 ہفتے کوں نکلے۔ اے جیڑھا دھوکے نال پیسہ کمائے، نکل ہی ونڄݨے۔ ویندے ویندے انجن سیز ہو ویسی موٹر سائیکل دا، ویندے ویندے کار دا ریڈیٹر لیک ہو ویسی، ویندے ویندے گھروں فون آسی، پیو دی طبیعت خراب ہے، او پیسہ سارا پیو دے علاج تے لڳ ویسی۔ ویندے ویندے کال آسی، ٹھیک ٹھاک، بیوی کوں چھوڑ کے آ، لیکن طبیعت خراب ہے۔ او جیڑھا دھوکے نال پیسہ کمائے وے، نکل ہی ونڄݨے بابا جی، بھاویں ہفتے کوں نکلے، بھاویں سال کوں نکلے۔ اگر دنیا وچ بچا وی ڳئے، قیامت دے ݙینہہ تاں نکل ہی ونڄݨا ہے۔ اوئے نہیں راہوݨا پیسہ جیڑھا دھوکے نال کمائے وے، نکل ہی ونڄݨے۔ لیکن اگر دنیا والو حق تے سودا ویچیسو، مصطفیٰ دی من کے سودا ویچیسو، منافع 5 روپے حضور دی من کے گھنسو، اللہ مصطفیٰ دے منݨ دی برکت نال 5 روپے وچ 5 لکھ دی برکت رکھ چھوڑیسی۔ سبحان اللہ۔ ایسے واسطے پیا آہداں، دل منے یا نہ منے، منݨی کیندی ہے؟ ٻولو، ٻولو، کیندی منݨی ہے؟ مصطفیٰ۔ منݨی مصطفیٰ دی۔ اللہ دی قسم، ایندے وچ میرا تیرا فائدہ ہے، کیونکہ حضور نے تاں میرا تیرا نقصان سوچیا ہی کائنی۔ دنیا والو، میرے آقا منبر رسول تے ٻیٹھے نے۔ 400 نوجوان، 400 نوجوان 2 مہینے دا سفر کر کے اللہ دے محبوب کول آئے اور رحمت عالم صلی اللہ علیہ وسلم کوں آکھݨ لڳے، یا رسول اللہ، اساں 2 مہینے دا سفر کیتے سے، آقا سفر کرݨ دا ہکو ہی مقصد ہے۔ اللہ دے محبوب، تساں اپݨا ہتھ اڳوں کرو، اساں تہاݙے ہتھ تے بیعت کر کے کلمہ شہادت پڑھنا چاہندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اچی ٻولو، سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیڑھا اچی ٻولے، اللہ گھن ونڄے مکے مدینے۔ سبحان اللہ۔ او بابا جی، ول بندہ حضور دے روضے تے ڳیا کھڑا ہووے، ہائے، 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 میں اے ہݨے عمرے توں آیا تے اے جیڑھی میری پڳڑی ہے نا، بھائی فرحت صاحب، اے ایندے نال میں حجر اسود صاف کر کے آیا، آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ تے ایں نال میں باب بیت اللہ وی صاف کر کے آیا۔ سبحان اللہ۔ ملتزم وی صاف کر کے آیا، رکن یمانی، ایں پڳڑی نال صاف کیتے۔ میں کہ یا اللہ، اے پڳڑی میں پا کے پاکستان بیان کرݨے، اے نسبت وی اللہ عطا فرمائے، آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ دنیا والو، اللہ تہاکوں گھن ونڄے حضور دے روضے تے۔ ہاں، ہاں، روضے دی تاں کیا ہی بات ہے۔ میں جݙے تساں ونڄو نا، کیا پتہ، پتہ نہیں ساݙی تہاݙی ملاقات ہووے نا۔ جے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے روضے تے جاؤ نا، ہائے ہائے، تے حضور، ساݙا تاں ایمان تے عقیدہ ہے نا کہ آقا کریم صلی اللہ علیہ وسلم اپݨی قبر مبارک وچ زندہ ہے، آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ بالکل زندہ ہے۔ اتھاں ونڄ کے جے حضور کوں سلام عرض کرو، حضور سلام سݨدے وی ہن تے جواب وی ݙیندے۔ سبحان اللہ۔ اساں پہلے بیان کریندے، اساں سارے سݨدے ہن بھئی اگر کوئی وی حضور کوں ݙیکھ گھنے تے کلمہ چا پڑھے، اوندے ایمان دا مقابلہ ساری کائنات دے علماء، صلحاء، اتقیاء، حفاظ، قراء، مفسر، محدث، مدبر، مبلغ نہیں کر سڳدے۔ اے چس ݙٹھی ہے جیڑھے حضور دے روضے تے ڳئے۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان۔ امام مالک رحمہ اللہ فرمیندے نے، اگر کوئی حضور دے روضے توں تھی کے آوے نا قبر مبارک توں، تاں او اے نہ آکھے میں حضور دے روضے ݙیکھ کے آیا، او اے نہ آکھے میں حضور دے روضہ ݙیکھ کے آیا، بلکہ آکھے میں تاں مصطفیٰ کوں ݙیکھ کے آیا۔ سبحان اللہ، سبحان۔ تے جیلے حضور دے روضے تے ونڄو نا، میں کہ یا رسول اللہ، انہاں تاں تہاݙے سامݨے کلمہ شہادت پڑھن، اساں تہاݙے روضے تے آئے کھڑے، یا رسول اللہ، اساں تاں نہیں ݙیہدے پئے، تساں تاں ݙیہدے پئے ہو۔ آکھو سبحان اللہ۔ بس اے میں تہاݙے سامݨے کلمہ شہادت پڑھدا پیاں، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد انک محمدا عبدک ورسولک۔ یا رسول اللہ، تہاݙے سامݨے کلمہ پڑھ کے اللہ دی وحدانیت دی گواہی ݙیندے پئے، تہاݙی ختم نبوت دی گواہی ݙیندے پئے۔ یا رسول اللہ، اے کلمہ تہاݙے سامݨے پڑھ کے پئے ویندے ہیں، بس اے کلمے دی گواہی قیامت والے ݙینہہ تساں ݙے ݙیوائے۔ آکھو سبحان اللہ۔ اللہ سارے کوں گھن ونڄے، اچی آمین آکھو۔ سبحان اللہ۔ دنیا والو، 400 نوجوان بیعت کر کے کلمہ شہادت پڑھے۔ 4، 5 مہینے، 6 مہینے مدینے رہے، حضور کول نماز سکھدے رہے، روزے دے مسائل سکھے، حج دے مسائل سکھے، قرآن سکھدے رہ ڳئے۔ آکھو سبحان اللہ۔ تساں وی سکھ گھدے؟ ہݨ سارے دا گھڑی تے ٹائم ہے، ٹائم تاں تھی ڳیا۔ آکھو سبحان اللہ۔ 5، 6 مہینے نماز، روزے، مسائل، زکوٰۃ، سارے مسائل سکھ کے آکھݨ لڳے، یا رسول اللہ، اساں نماز ہی سکھ ڳئے، روزے دے مسائل، زکوٰۃ دے مسائل، حج دے مسائل، تہاݙے کول قرآن ہی سکھ گھدے سے۔ تساں وی سکھے یا نہیں؟ بس او جیلے چھوٹے لا ساکوں پیو پکڑ کے مسیت بھیجے نا، بس اے اوں ویلے سکھے سے جیڑھا دین سکھݨا ہئی بس۔ ایویں ہے کہ نہیں؟ اس توں بعد اساں کوں لوڑ ہی کائنی دین سکھݨ دی۔ اساں سکھ گھدا ہئی سئیں، چھوٹے لا اساں پورا دین سکھ گھدا ہئی، ساکوں ہݨ کیڑھی لوڑ ہے دین سکھݨ دی؟ ہر جنازے تے مولوی اعلان کریندے، او بھائی، جیکوں جنازے دی دعا نہیں آندی، او رب اجعلنی پڑھ لوے۔ مسلمان ڈب کے نہ مر ونڄن، اعلان کریندے ہوئے۔ فائنل آ جاوے بندہ، انہاں کوں اعلان تھیندا کرے ہر جنازے تے۔ تاکوں کھل دا پتے، کھاد دا پتے، کیڑھی سونڈی کوں لڳدی پئی ہے، کیڑھی شے کوں لڳدی پئی ہے، او سارا پتے۔ آندی جنازے دی دعا نہیں۔ عمر 50 سال تھی ڳئی، حالے دعا قنوت نہیں آندی۔ سامݨے پیو تے ماں دی میت پئی ہے تے دعا نہیں منگ سکدا۔ یارا، میں تے کوئی اسلام دا مذاق بݨا چھوڑے۔ اللہ بڑا غفور الرحیم ہے۔ حضور قیامت والے ݙینہہ شفاعت فرما رہے سن۔ کس بے وقوف نے آکھیا اللہ غفور الرحیم کائنی؟ کیڑھا پاگل دا پتر آہدے حضور قیامت والے ݙینہہ شفاعت نہ فرمیسن؟ او میری جان، جیڑھا رب غفور الرحیم ہے، او جہنم ہی اوہی بݨائی ہے۔ جس رب دی غفور رحیمی کوں پکڑی ودے ہو، جہنم اوں بݨائی ہے، کہیں ہور نہیں بݨائی۔ جس نبی دی شفاعت کوں سینے لئی ودے وے، حضور دی شفاعت دا غلط مطلب نہ گھنو۔ تساں نماز ہی نہ پڑھو، روزہ ہی نہ رکھو، زکوٰۃ ہی نہ ݙیو، قرآن دی تلاوت ہی نہ کرو، حج ہی نہ کرو، ناپ تول وچ کمی وی کرو، جھوٹ ہی ٻولو، غیبت ہی کرو، بغض ہی رکھو، لوکاں دا سینے وچ حسد ہی رکھو، دنیا والو غیبت ہی کرو، چغل خوری کرو، ناجائز قبضہ ہی کرو، بھیݨ دا حق ہی کھاؤ، بھرا دا حق ہی کھاؤ، زنا وی کرو، سود تے پیسے ہی گھنو، سود تے پیسے تے کاروبار ہی کرو، ہیں؟ تے ول تساں کوں حضور شفاعت فرما رہے ہیں۔ غلط مطلب مت گھنو حضور دی شفاعت دا۔ تساں جمعے دی نماز ہی نہ پڑھو، عید ہی نہ پڑھو، ساری زندگی کم کوئی ٹکے دا نہ کرو، تساں کوں حضور شفاعت فرمائے۔ نہ، نہ میری جان، تو غلط دھوکے وچ پیا۔ کئی چکر وچ نہ رہ۔ جس نبی دی شفاعت کوں سینے نال لئی ودے وے نا، اسے نبی دا فرمان ہے، اسے نبی دا فرمان ہے۔ حضور نے فرمایا، قیامت والے ݙینہہ میری امت دیاں 80 صفاں ہوسن، کل 120 صفاں ہوسن۔ حضور فرمائے، میری امت دیاں 80 صفاں ہوسن۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیڑھا بے نمازی ہے، مرد ہے یا عورت ہے، حضور نے وہ فرمایا، میرا وہ امتی جیڑھا بے نمازی ہے، مرد ہے یا عورت، حضور فرمایا، قیامت والے ݙینہہ او میری امت دی 80 صفاں دے وچ نہ کھڑا ہوسی، ابو جہل دے نال کھڑا ہوسی۔ او میری امت دی 80 صفاں وچ کائنا ہوسی، بے نمازی مرد یا عورت قیامت والے ݙینہہ فرعون دے نال کھڑا ہوسی۔ جس نبی نبی دی شفاعت کوں سینے لائی ودے وے، اوہی نبی دا فرمان ہے۔ مہربانی کر یار، توں وی کجھ کر نا۔ حضور شفاعت فرما رہے سن، کیا آکھے نہ فرمایا، توں وی تاں کجھ کر نا یار، توں وی تاں کوئی ایسی ادا اپنا، توں وی تاں کوئی ایسا کم کر، توں وی تاں حضور کوں کوئی ایسی ادا ݙکھا جو حضور کوں وی تیرے تے پیار آوے۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ توں نماز ہی نہ پڑھے، روزہ ہی نہ رکھے، ساری زندگی توں ناپ تول کمی کرے، لوگاں دا حق کھا کے توں ونڄے تے ول حضور نا میری جان۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ، آکھو سبحان اللہ۔ تیریاں نیکیاں حضرت ابوبکر صدیق کولوں زیادہ ہے؟ جیندیاں نیکیاں دی گواہی خود آمنہ دا لال پیا ݙیندے، آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ تے او ابوبکر صدیق روندن، تڑپدن، اکھاں توں آنسو جاری ہن تے رو کے پتہ کیا آہدن، یار کاش میں ابوبکر، ابوبکر نہ ہوواں۔ او میں کہیں گھاہ دا تنکا ہوواں، ٻکری میکوں کھاوے ہا، میں گھاس پھوس بݨ ونڄاں، میرا نام و نشان ہی مٹ ونڄے، کیوں میکوں اللہ دے سامݨے حساب نہ ݙیوݨا پووے۔ او یار، کوݨ ابوبکر ہے یار؟ حضور نے فرمایا، قیامت دے ݙینہہ ہوسی، اللہ بڑے غصے اور جلال وچ ہوسن۔ ساری دنیا چل کے آدم کولوں، اللہ کوں آکھو حساب کتاب۔ آدم فرمیسن، میری کم نہیں ہے، میں اللہ دے سامݨے ٻولاں۔ نوح کولوں، نوح علیہ السلام جواب ݙیسن، میں اللہ دے سامݨے نہیں ٻول سڳدا۔ موسیٰ جواب ݙیسن، ہارون جواب ݙیسن، سلیمان جواب ݙیسن، یعقوب تے یونس جواب ݙیسن۔ سارے توں بعد حضرت عیسیٰ کول آسن۔ حضرت عیسیٰ فرمیسن، بس ہک دروازہ ہے جیڑھا رب نال اڄ ڳل کر سڳدے، ہور کوئی وی نہیں ہے۔ کیڑھا ہے؟ اوکوں آمنہ دا لال آہدن۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ حضور کولوں جاؤ، میں وی نہیں ڳل کر سڳدا۔ سارے نبی، حضور نے فرمایا، پچھوں تھی ویسن اللہ دے غصے تے جلال کوں ݙیکھ کے۔ ساری امت میرے کول آسی، یا رسول اللہ، اللہ کوں آکھو حساب و کتاب شروع کرن۔ اے سورج 1 میل دور ہے، جہنم دی گرمی علیحدہ ہے، پسینے شرابور ہیں، بڑے پریشانی حالات، جیڑھا فیصلہ تھیوے جنت جہنم دا تھیوے۔ حضور نے فرمایا، میں اللہ دے سامݨے سجدہ کریساں، اتنا طویل سجدہ۔ اللہ فرمیسی، میرے محبوب سر اٹھا، منگ، کیا منگدے؟ یا اللہ، اے ساری انسانیت پریشان ہے، حساب و کتاب شروع کرو۔ حضور فرمایا، اللہ بڑے غصے اچ ہوسن۔ اللہ فرمیسی، میرا سوہݨا محمد، کوݨ ہے جیڑھا میں رب کوں حساب ݙے سڳے؟ کینا میں حساب کیتا ہوندا؟ حضور نے فرمایا، میں ایویں ساری امت تے نظر پیساں قیامت والے ݙینہہ۔ میں آکھساں، یا اللہ، میں باقی امت دی ڳالھ نہیں کریندا، میں اپݨی امت دی ڳالھ کریندا۔ حضور فرمایا، میرے سڄے پاسے ابوبکر کھڑے ہوسن، میں ابوبکر دا ہتھ پکڑ کے اللہ دے سامݨے پیش کر کے آکھساں، یا اللہ، اے ہے انسان جیڑھا تیکوں حساب ݙے سڳدے۔ حضور نے فرمایا، اللہ بڑے غصے اچ ہوسن، لیکن جیلے میں ابوبکر کوں رب دے سامݨے پیش کریساں، اللہ جیلے ابوبکر دا چہرہ ݙیکھسی، رب ابوبکر دے چہرے کوں ݙیکھ کے مسکرا پوسی۔ آکھو سبحان اللہ، سبحان اللہ۔ حضور نے فرمایا، ابوبکر دی ابتدا رب دے غصے اور جلال والی حالت رحمت وچ بدل ویسی۔ اے 14 صدیاں توں بعد میکوں حدیث یاد ہے، میرے استاد قاری ابوبکر صاحب کوں یاد ہے، اے حضرت ابوبکر صدیق کوں یاد کینا ہے۔ اوکوں پتہ نہیں ہے میں او ہاں جیندے چہرے کوں ݙیکھ کے رب دے غصے اور جلال والی حالت رحمت بدل ویسی۔ ابوبکر کوں پتہ کینا ہے، حضور نے فرمایا، ابوبکر، قیامت والے ݙینہہ ایویں توں میرے سڄے پاسوں میرے نال کھڑا ہوسیں۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ابوبکر کوں پتہ کینا ہے، لیکن روندے تڑپدے اکھاں توں آنسو جاری نے، بھئی میں ابوبکر نہ ہوواں، میکوں اللہ دے سامݨے حساب نہ ݙیوݨا پووے، تے میں تے توں تے ذرا اپݨے گریبان اچ جھانکوں۔ حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ کولوں تہاݙی زیادہ نیکی ہے۔ اللہ بڑا غفور الرحیم ہے، ابوبکر تے کینا ہے۔ حضرت عمر نے تھوڑیاں نیکیاں۔ حضور فرمیندن، میں جنت، ساری جنت ݙٹھی نہیں، ہک محل تے میرے نبی آ کے کھڑے ہو ڳئے۔ تے حضور فرمیندن، میں دل دل سوچیندا کھڑا، یارا کتنا سوہݨا محل ہے، اے ہوسی تاں میں محمد دا ہی ہوسی۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان۔ ساری جنت جو ݙٹھی کھڑے ہیں فرد بھائی۔ تے حضور فرمیندن، میں سوچیندا کھڑا ہاں، میرے جبریل آہدن، یا رسول اللہ، تیکوں پتہ ہے کیندا محل ہے؟ کیندا ہے؟ اے عبداللہ دا محل۔ حضور فرمیندن، سب توں اللہ دا بندہ بڑا تاں میں ہاں۔ یا رسول اللہ، پتہ ہے ہاشمی ہے، قریشی دا؟ حضور نے فرمایا، قریشی تاں میں ہاں۔ لیکن جبریل امین آہدن، یا رسول اللہ، اے جیڑھا جنت وچ محل تساں ݙیہدے کھڑے وے، اتنا خوبصورت تے حسین و جمیل ہے، تہاݙے غلام عمر بن خطاب دا محل ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ذرا دل تے ہتھ رکھ کے ݙسو، لیہ آلو، کچے آلیو، او جیڑھے محل کوں حضور ݙیکھ کے آکھن کہ اے میں محمد دا محل ہے، ݙسو کتنا سوہݨا محل ہوسی یار۔ حضور آکھے، عمر، میں تیرے جنت وچ محل ݙیکھ آیا۔ او جیندا جنت وچ محل بݨ ڳئے، اللہ اوندے تے ارحم الراحمین تے اوندے تے غفور الرحیم کیڑھی؟ جیکوں حضور آہدے کھڑے نے، عمر، توں جس ڳلی چ گزریں شیطان رستہ ہی چھوڑ ݙیندے۔ جیکوں حضور آہدے کھڑے نے، عمر، میرے بعد اگر کہیں نبی آوݨا ہووے ہا تاں توں ہوویں ہا یار۔ اوندے تے اللہ غفور الرحیم کیڑھی؟ اوہی عمر بن خطاب دا آخری وقت ہے۔ تے دھاڑاں مار کے کمرے چ رووݨ دی آواز پئی آندی ہے۔ بیٹا عبداللہ دوڑدا ہویا، اوں آکھیا، ابا جی، کیا ڳالھ ہے؟ امیر المومنین، کیا ڳالھ ہے؟ حضرت عمر نے فرمایا، ونڄ، میری بیوی کوں سݙ کے گھن آ۔ بیوی دوڑدی ہوئی آ ڳئی۔ جی، حکم میرے آقا، کیا ڳالھ ہے؟ تے حضرت عمر بن خطاب رضی اللہ چارپائی تے اٹھ کے نا زمین تے ٻہہ ڳئے۔ جی، سامݨے بیوی کھڑی ہے۔ تے ایویں ہتھ جوڑ کے عمر آہدن، میری ڳالھ سݨ، میں حضور دا خلیفہ ہامی، ݙینہہ کوں سارا ݙینہہ میں فیصلے کریندا ہامی تے رات کوں مدینے دی ڳلیاں وچ چکر لیندا ہامی۔ جیویں ہک خاوند کوں بیوی دا حق ادا کرݨا ہوندے نا، ٹائم ݙیوݨا ہوندے، میں یارا تیکوں ٹائم نہیں ݙے سڳیا۔ مہربانی کری اپݨا حق عمر کوں دنیا چ معاف کر ݙے، قیامت رنی میں عمر دا گریبان نہ پکڑی۔ اوئے آکھݨ والا اوئے جیندا جنت وچ محل بݨ ڳئے۔ توں بیوی دا حق کھا، بھرا دا حق کھا، پڑوسی دا حق کھا، ماں دا حق کھا، پیو دا حق کھا، کوئی ڳالھ نہیں ہے۔ اللہ بڑا غفور الرحیم ہے۔ اوئے عمر کوں پتہ کیا نہیں، اللہ بڑا غفور الرحیم ہے۔ تیرے تے زیادہ ارحم الراحمین ہے اللہ، تیرے تے زیادہ غفور الرحیم ہے۔ او بے وقوف مت بݨو، دھوکے چ مت رہو۔ میں شعر سݨا کے بڑی ویل کٹھی کر سکدا میں، لیکن اللہ دی قسم ہے، سچ ہی ہوئی ہوئی جیڑھا ݙسی میرا مطلب۔ تے بیوی آکھݨ لڳی، عمر، واقعی میکوں بڑا محسوس تھیندا ہے۔ لوکاں دے خاوند ݙینہہ کوں وی آندے ہن، رات کوں وی آندے ہن، لیکن عمر، توں تاں ساری رات حضور دی امت دی خدمت وچ گزار ݙیندا۔ میں مدینہ دی ڳلیاں وچ، میکوں بڑی یاد، بڑی، میرا واقعی توں حق ادا نہیں کیتا، میں تیکوں معاف نہیں کرݨا، نہیں کرݨا تیکوں معاف۔ عمر دی اکھاں توں آنسو، دھاڑاں مار کے ہتھ جوڑی ٻیٹھن، میکوں دنیا چ معاف کر ݙے۔ کل کے آخری وقت ہے عمر دا، آخری وقت، قیامت رنی میرا گریبان نہ پکڑی۔ بیوی آکھیا، عمر، ول ہک شرط تے معاف کرنی آں۔ میں حضور دا فرمان سݨیمی، سڄے پاسے قیامت رنی ابو بکر ہوسی تے عمر کھٻے پاسے توں ہوسیں۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ لے میرے نال ہک وعدہ کر، جیلے قیامت رنی توں حضور دے نال کھڑا ہوسیں نا، جے میری شفاعت کر کے میکوں نال جنت وچ گھن ونڄے تاں معاف کرنی آں، نہیں تاں کوئی معافی نہیں۔ تے عمر مسکرا کے کھڑے ہو ڳئے، فرمایا، کملی، تیرے بغیر جنت وچ ونڄݨا کائیں؟ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یارا، عمر تے زیادہ مہربان ہئی اللہ تے تہاݙے تے، سبحان اللہ۔ سبحان اللہ۔ حضرت عثمان ہے۔ او حضور شفاعت فرما ݙیسن، بے شک کہیں آکھے نہ کریسن، یارا توں وی تاں کجھ کر تاں سہی۔ او کجھ توں وی تاں کر نا یار، کوئی توں وی تاں کوئی ادا اپݨا۔ حضرت عثمان رضی اللہ عنہ سفر چ آئے، 44 لکھ مربع میل دا بادشاہ ہے، جیندے بارے حضور فرمیندے نے، عثمان تیرے توں فرشتے ہی حیا کرے۔ عثمان اگر میریاں 40 دھیاں ہوون نا، میں ساریاں دے ساریاں تیرے نکاح چ ݙے ݙیواں۔ چلدے چلدے قبرستان آ ڳئے تے ایہ عثمان قبرستان تے کھڑے ہو ڳئے تے اکھاں توں آنسو جاری ہے۔ زار و قطار رو رہے تے ݙاڑھی مبارک ہنجواں نال تر ہو ڳئی۔ تے اساں جیلے قبرستان ویندے ہیں، ساکوں سگریٹ ہی اتھائیں یاد آندی ہے۔ اللہ دی قسم ہے بابا جی، پاگل تھی ڳئی دنیا پیسے دے پچھے، دنیا دے پچھے چھتی تھی ڳئے۔ اٹھدے ہیں تے دنیا تے پیسہ تے پیسہ، سمدے ہیں تے پیسہ پیسہ۔ خون سفید ہے کہ نہ او یاریاں رہ ڳئے، سارے پیسے دے پجاری بݨ ڳئے یار۔ او مسلمان ایویں کائنا ہن جیویں میں تے توں بݨے ودے ہیں۔ اساں مسلمان پیسے دے پجاری نہ ہاسے، اساں تاں مصطفیٰ دی منݨ والے ہاسے یار۔ سبحان اللہ۔ کیا نہیں چھتی تھی ڳئے مسلمان پیسے دے پچھوں۔ میں انڈیا چوں آیا ٻیٹھا تقریر کرݨ واسطے۔ اساں نہ حرام ݙیہدے ہیں، نہ حلال ݙیہدے ہیں، بس پیسہ آوݨا چاہیے، بھاویں سود دا پیسہ ہی ہووے۔ انا میری جان، کیڑھے چکر اچ پے ڳئے؟ قبرستان اچ اوہو روندا کھڑے جیندی ماں مری پئی ہے، جیندا پیو مریا پیا، جیندی بیوی مری پئی ہے، جیندی بھیݨ مری پئی ہے، جیندا بھرا مریا پیا۔ باقی سارے تاں بس شکل ݙکھاوݨ آئے کھڑے تے گپاں لیندے کھڑے۔ ݙسو تاں سہی ہے، تعزیت واسطے سارے آندے ہتھ چاؤ سئیں، ہتھ چا کے ہتھ منہ تے پھریندے پئے۔ اس توں بعد کیا ڳالھیں تھیندن سارے تݙے تے ٻہہ کے؟ تݙے تے کیا ڳالھیں تھیندن؟ ذکر تھیندے کوئی؟ قرآن دی تلاوت تھیندی؟ نہ میری جان، سارے جہان دی گپ اتھائیں لڳدی۔ مہربانی کرو یار، کیڑھے چکر اچ پئے؟ اللہ دا واسطہ۔ بہرحال حضرت عثمان رضی اللہ عنہ قبر تے کھڑے روندے کھڑے۔ غلام نیڑے آیا، اوں آکھیا، امیر المومنین، اتنا کیوں روندے کھڑے وے قبر تے؟ تہاکوں حضور نے اپݨی زبان نال 17 دفعہ فرمایا کہ عثمان توں جنتی ہے۔ او جانیا، جیڑھے قبرستان جنت البقیع ہے، جتھاں امام زین العابدین، امام باقر، امام حسن، اماں فاطمہ رضی اللہ عنہا، اماں رقیہ، ام کلثوم، سیدہ خدیجہ، دنیا والو، سیدہ فاطمۃ الزہرا، نبی دی ساریاں بیویاں، او جس جگہ تے دفن ہے نا، او جگہ گھن کے ݙیوݨ والا ہی عثمان ابن عفان ہے۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او جیڑھی مسجد توں چا بݨاویں توں جنتی ہے، عثمان تاں او مسجد جگہ گھن کے ݙتی ہے جتھاں امام ہی آمنہ دا لال ہے۔ سبحان اللہ۔ جتھاں ہک نماز پڑھو 50,000 دا ثواب ہے۔ توں ہک مسجد چا بݨاویں چھوٹی جئی، آہدے میں تاں پکا جنتی ہاں۔ او عثمان تاں مسجد نبوی دی جگہ گھن کے ݙتی ہے۔ عثمان دی جگہ تے تاں او ستے پئن جیڑھے جنت دے نوجواناں دے سردار ہن۔ آکھو سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھی جنت دی عورتاں دی سردار ہے، عثمان تاں انہاں کوں قبر واسطے جگہ ݙتی ہے۔ او عثمان قبر تے کھڑا روندا کھڑے۔ حضور شفاعت فرما ݙیسن، حضور شفاعت فرما ݙیسن، بالکل فرما ݙیسن، تساں تاں کجھ کرو۔ تے عمیر آہدے، امیر المومنین، کیوں روندے؟ مسجد نبوی وچ جگہ گھن کے ݙتی، فرشتے تہاݙے کول حیا کریندے۔ حضور دے دوہرے داماد ہیوے، حضور نے 17 دفعہ تہاکوں جنت دی بشارت ݙتی ہے، کیوں رو رہے ہو؟ عثمان دا جملہ سݨ تے اپݨے دل دی تختی تے لکھ کے جاؤ۔ خدا دی قسم ہے، جے عثمان دا ایہ جملہ تیرے دل دی تختی تے لہہ ڳئے، تیری زندگی بدل ویسی۔ عثمان رو کے قبر تے کھڑ کے پتہ کیا آہدے؟ آہدے نا، غلام، او میرا دوست، توں صحیح آہدے۔ بے شک میرے نبی فرمائے کہ عثمان، توں جنتی ہیں۔ فرشتے میرے کول حیا کریندے۔ او جس نبی نے میرے کوں فرمایا نا، عثمان توں جنتی ہیں، اسے نبی نے ہی میرے کوں آکھیا، عثمان، اے قبر آخرت دی منزل چوں پہلی منزل ہے۔ جے عثمان توں اتھوں کامیاب ہو ڳئے تاں اڳوں ہی کامیاب ہو ویسیں۔ یارا، جس نبی نے میرے کوں جنت دی بشارت ݙتی ہے، اسے نبی فرمایا، عثمان، قبر ٻہوں اوکھی منزل ہے۔ جے اتھاں کامیاب ہو ڳئے تاں اڳوں ہی کامیاب ہو ویسیں۔ میں روندا تاں کہ عثمان دی قبر اچھی ہو جائے۔ اللہ دا واسطہ ہے، میں تہاݙے سامݨے ہتھ جوڑینداں، اے حجر اسود دی صاف کیتی پڳڑی ہے، خدا دا واسطہ ہے، اپݨے حال تے رحم کرو۔ پنج وقت دی نماز وقت تے ادا کرو، روزے فرض ہن وقت تے ادا کرو، حج فرض ہے تاں حج ادا کرو، قرآن دی تلاوت جتنا ہو سکے کرو، اور حقوق العباد دا خیال رکھو، کہیں دا حق نہ مارو۔ سود تے کاروبار، لین دین تے سود تے پیسے گھن کے اللہ نال جنگ دا اعلان نہ کرو۔ بس فرائض تے واجبات، حقوق العباد ادا کر کے اللہ دے سامݨے پیش ہو، انشاءاللہ والمصطفیٰ بھی سینے لا کے انشاءاللہ۔ سبحان اللہ۔ کریسو نا انشاءاللہ؟ انشاءاللہ۔ بولو، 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 کریسو نا؟ انشاءاللہ۔ حق تاں نہیں رہ ڳئے؟ نہیں۔ ختم دا سامان آ ونڄے، ویسے ہی بندے کوں مرچاں لڳݨ لڳ ویندن، آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ سم کوں پکڑݨ لڳ ویندن، بھئی ٹائم ہو ڳیا۔ اللہ میری تہاݙی حاضری قبول فرماوے۔ ہاں، ولا اے نہ کہ ڳالھ وچ چھوڑ ڳئے۔ چلو، 400 نوجوان 5-6 مہینے رہ ڳئے، نماز روزہ سکھ کے آکھݨ لڳے، یا رسول اللہ، اساں 2 مہینے دا سفر کیتے سے، 5-6 مہینے تہاݙے کول رہے ہیں، پچھوں ساݙی بیوی وی ہن، ٻچے وی ہن، تے ساکوں اگر اجازت ݙیو تاں ساݙا کاروبار وی ہے، اساں واپس ونڄݨا چاہندے ہیں۔ حضور نے فرمایا، بالکل اجازت ہے، لیکن کھڑو یار، میں آمنہ دا لال تہاݙی کوئی خدمت تاں کراں۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں تہاݙی کوئی اکرام تاں کراں۔ 400 نوجوان سامݨے، سارے صحابہ ٻیٹھے۔ حضور نے فرمایا، او میرے صحابہ، اے 400 ہن نوجوان، تے ہن وی میں محمد دے مہمان صلی اللہ علیہ وسلم۔ کوݨ ہے تہاݙے وچوں جیڑھا انہاں 400 کوں ہݨ وی روٹی کھواوے، ول انہاں 2 مہینے دا سفر کرݨے، انہاں کوں 2 مہینے دا راشن ہی نال ݙے؟ یارا، اڳوں کوئی چودھری یا خان یا ملک تاں کائنا ٻیٹھے۔ اڳوں وی تاں او ٻیٹھے ہن جنہاں دے کئی کئی ٻئے فاقے ہوندے ہن۔ ایویں صحابہ نے جو نظراں جھکائیاں نے تے حضور نے ایویں نظر اٹھا کے رحمت والی نظر ایویں میرے نبی نے پائی۔ ہݨ تساں نہ ٻولو، میکوں بڑی تکلیف تھیسی۔ بڑی پیاری ڳالھ ہے، پر ایمان ہی تازہ ہوسی۔ سبحان اللہ اچی آوݨی، چھل آوݨی چاہیے۔ سبحان اللہ۔ ایویں میرے نبی نے رحمت والی نظر نے صحابہ دے پیندے پیندے نا، حضور دی نظر عمر بن خطاب تے آ کے رک ڳئی۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ حضور نے فرمایا، عمر! جی یا رسول اللہ۔ کھڑے ہو جاؤ۔ حضرت عمر کھڑے ہو ڳئے، جی یا رسول اللہ۔ حضور نے فرمایا، عمر، یار، 400 مہمان ہن وی میرے، انہاں کوں ہݨ وی روٹی کھوا، انہاں 2 مہینے دا سفر کرݨے، انہاں کوں 2 مہینے دا راشن ہی نال ݙے۔ ہائے ہائے، حضرت عمر فرمیندن، پر حضور دے جملے نکلݨ دی دیر ہے، میرے قدماں تلوں زمین نکل ڳئی۔ عمر فرمیندن، کیوں؟ حضرت عمر فرمیندن، میݙا وی روزہ ہئی تے میری بیوی دا وی روزہ ہئی۔ فرمیندن، جیلے میں سویرے گھروں آیا نا، میں بیوی کولوں پچھے می، شام دی افطاری واسطے کوئی شے گھر ہے؟ تے بیوی آکھݨ لڳی، عمر، گھر صرف ترے کھجوراں ہن۔ یارا، ترے کھجوراں دا مطلب ترے کھجوراں ہی ہے۔ صحابہ نے ڈرم کائنا بھرے ہوندے ہن، جیویں اساں داݨیاں دے ڈرم بھرے ہوئے ہن۔ ترے کھجوراں ہن افطاری واسطے۔ عمر فرمیندے، میرے قدماں تلوں زمین نکل ڳئی۔ بھئی عمر، گھر تاں صرف ترے کھجوراں پئن، نہ کوئی پیسہ ہے، نہ روپیہ ہے، نہ ٹکا، انہاں 400 کوں کتھوں کھویسیں؟ عمر فرمیندے، میں دل آہدا ہئی، میں آکھا، یا رسول اللہ، گھر کوئی شے کائنی، حالات خراب ہن، میں انہاں 400 کوں کتھاں گھن ونڄاں؟ دنیا والو، پتہ چلا، پیسہ، روپیہ، گݙی، بنگلہ، کوٹھی، بنگلے، زمیناں تے پراڈو نال بندہ شان والا نہیں بݨدا۔ اوئے، امریکہ اچ تاں کتے ہی پراڈو اچ سفر کریندے۔ جنہاں بنگلیاں تے، جنہاں ماڑیاں تے، جنہاں رقبے تے توں ماݨ کریندیں، امریکہ اچ تاں کتیاں دے ناں زمیناں ہن یارا۔ اللہ دی قسم ہے، پیسہ روپیہ، گݙی بنگلہ، چنڳے کپڑے پا کے نہ پراڈو تے ٻہہ ونڄݨا، اے عزت نہیں ہے۔ عمر کوں ݙیکھ، گھر وچ صرف ترے کھجوراں پئین تے عمر دی شان تے مقام تے عزت ݙیکھ، ٻلیندا فرش تے ہے، اللہ عرش توں قرآن پڑھا کے اتارا۔ سبحان اللہ۔ شان تے مقام ݙیکھ، رستے تے گزردے شیطان رستہ ہی چھوڑ ویندے۔ عمر دے کپڑے ݙیکھ تے 17 ٹاکیاں لڳیاں ہوئے۔ تے اوکوں حضور کھڑے فرمیندے، عمر، میرے بعد نبی ہووے تاں توں ہوویں۔ آکھو سبحان اللہ۔ شان ݙیکھ تے کپڑے ݙیکھ، کپڑے نال شان نہیں بݨدی میری جان۔ بہرحال عمر فرمیندے، میرا دل آہدا میں حضور کوں آکھاں یا رسول، لیکن عمر فرمیندے میں خاموش ہو ڳیا، چپ ہو ڳیا۔ کیوں؟ بس، موضوع تاں بھل ڳیا۔ کیوں چپ ہو ڳئے؟ دل منے یا نہ منے، مننی کیندی ہے؟ مصطفیٰ دی مننی۔ اے ہݨے ݙکھایا حضرت عمر دے نال کیویں مدد اللہ دی آندی۔ حضرت عمر فرمیندے نے، میں 400 کوں گھن کے گھر دے دروازے تے آیا، اندر ڳیا تے میرے چہرے تے بڑی پریشانی۔ بیوی آکھیا، عمر، اتنا عرصہ تھی ڳیا زندگی گزریندے ہوئے تہاݙے نال، تساں جݙݨ ہی گھر داخل تھیندے وے، مسکریندے ہوئے آندے ہو۔ تے تساں آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ سر سارے گاہکاں دا غصہ وہی تے کڈھݨا ہوندے۔ جس ٹائم آندے ہو مسکراندے ہو، اڄ کیا ڳالھ ہے، بڑے پریشان ہو؟ عمر فرمایا، یار کیوں نہ پریشان ہاں، حضور دے مہمان ہن، ول 400 ہن، تیکوں پتہ گھر کوئی شے کائنی، انہیں کوں کتھوں کھویساں؟ تے بیوی آکھݨ لڳی، پریشان کیوں تھیندے وے ہو؟ جے مصطفیٰ دے مہمان ہن، مصطفیٰ ڄاݨے۔ نہ ٻولو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تساں نہیں ٻولے تے تساں ڄاݨو تے مت ہو ڄاݨے۔ ٻولو، ٻولو، مصطفیٰ ڄاݨے تے اللہ دا ناں اچی لے لو، مصطفیٰ ڄاݨے تے اللہ ڄاݨے۔ اے گناہ کر کر کے نا دل زنگ آلود ہو ڳیا۔ اللہ دا ناں اچی لو تاکہ دل منور ہو جائے۔ کون ڄاݨے؟ اللہ ڄاݨے۔ اللہ ڄاݨے۔ حضرت عمر فرمایا، وہ تو ٹھیک ہے، لیکن 412 ہے۔ وہ فرمایا، پریشان کیوں؟ اے میرے ہتھ وچ ٻہاری ہے، اے میں گھر ٻہاری ݙیندی ودی ہامی نا۔ تے جیلے میں بالکل کمرے دے نال آئی، بھئی ہݨ کمرے چ ٻہاری ݙیواں۔ عمر جیلے میں دروازے دے نال ڳئی، بڑی توجہ نال آخری ڳالھ سݨائے، ایمان تازہ ہوسی۔ اے عمر، میں جیلے کمرے دے دروازے نال ڳئی ہاں، میں دروازے کوں دھکا ݙتے می، دروازہ نہ کھلیا، ولا زور لائے، ول وی نہیں کھلیا، ولا زور تے جو دھکا ݙتے می۔ عمر، میں کیا ݙیہدی ہاں، سارے دا سارا کمرہ ہی کھجوراں نال بھریا ہویا۔ سبحان اللہ۔ اچی ٻولو، سبحان اللہ، سبحان اللہ۔ سارے دا سارا کمرہ ہی کھجوراں۔ عمر تاں پہلے بڑے پریشان کھڑے، جیلے پتہ لڳا نا کھجوراں نال کمرہ، اور عمر ہی چوڑے ہو ڳئے۔ آ جاؤ بھائی، آ جاؤ بھائی۔ آؤ بھائی، آؤ بھائی، راشن ݙیواں تہاکوں۔ تساں ایماندار نال سوچو، ہیں استاد جی قاری صاحب، بھئی حضرت عمر نے 20 کلو ہک بندے کوں ݙتا ہووے کھجوراں۔ بھائی فرض صاحب، 40 کلو لا لا۔ 40 کلو نہیں، 20 کلو، 20 کلو کھجوراں حضرت عمر نے اگر ہک بندے کوں ݙو ݙو مہینے دا راشن ݙتے، عمر فرمیندے جیلے میں 400، تساں ہی 400 نہیں وے بݨدے، 400 نوجواناں کوں 20، 20 کلو کھجوراں ݙے کے فارغ کیے، میں ہتھ چھنڈ کے نا، عمر آہدے جیلے میں پچھوں مڑ کے ݙٹھے می تاں کمرہ اونویں دا اونویں کھجوراں نال بھریا۔ سبحان اللہ۔ او میری جان، دل منے یا نہ منے، مننی کیندی؟ مصطفیٰ دی۔ ٻولو، ٻولو، ٻولو۔ خوشی دا موقع آوے، تیری برادری رشتہ دار آہدن، میک ملک سݙیسوں، عیسیٰ خیلوی سݙیسوں، ہیں، اے فلانے کوں سݙیسوں، امن نواز چینے کوں سݙیسوں۔ تساں آکھو نہ بھئی نہ، نہ میں برادری دی مننی ہے، نہ میں پیو دی مننی ہے، نہ میں ماں دی مننی ہے، میں مصطفیٰ دی مننی ہے۔ سبحان اللہ۔ جتھاں مصطفیٰ آوݨے، اتھاں پیو کوں وی چھوڑ ݙیوݨے، ماں کوں وی چھوڑ ݙیوݨے، بھراواں کوں وی چھوڑ ݙیوݨے۔ غمی دا موقع آ ڳئے، برادری آہدی توں اے وی کر تے او وی کر، تساں آکھو نہ، نہ بھائی میری جان، میں اونویں کرݨے جیویں مصطفیٰ نے فرمایا۔ دنیا والو، کوئی کاروبار کریندے ٻیٹھے وے، کتھائیں وی ٻیٹھے وے، پنچایت وچ ٻیٹھے وے، جتھاں ڳالھ آ ڳئی برادری دی، ہک پاسے ڳالھ آ ڳئی مصطفیٰ دی، کیندی منیسو؟ مصطفیٰ۔ ٻولو، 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 کیندی منے؟ اتھاں تاں آہدے ٻیٹھے وے، اتھاں منے وی صحیح ہا۔ مصطفیٰ دی۔ کیندی منیسو؟ مصطفیٰ۔ شادی دے موقع تے مولوی آ کے آکھے چا بھئی یار، اے کوئی چنڳی ڳالھ تاں نہیں ہے، تساں کنجر خانہ سݙے کھڑے وے، چنڳی ڳالھ تاں نہیں ہے، میک ملک نچیندے کھڑے، کیا کروں سئیں، برادری دی مجبوری ہے۔ او یارا، توں برادری دی مجبوری کوں ݙٹھے، تیں اپݨے یاراں دی مجبوری کوں ݙٹھے، تیں مصطفیٰ دے چہرے ول نہیں ݙٹھا، اور تیں مصطفیٰ دے روضے ول نہیں ݙٹھا۔ او یارا، ہک دفعہ ݙیکھ تاں سہی یار، ہک دفعہ حضور ول ݙیکھ تاں سہی محبت نال، ہک دفعہ سارے کوں حضور واسطے چھوڑ کے ݙیکھ تاں سہی، ول اللہ دی مدد تے نصرت کیویں آندی ہے۔ اڄ توں بعد انشاءاللہ ہر مقام تے مننی کیندی ہے؟ مصطفیٰ۔ ٻولو، ٻولو، کیندی مننی ہے؟ مصطفیٰ۔ حضور دی مننی۔ اللہ میکوں تہاکوں عمل دی توفیق عطا فرماوے۔ میں کوئی سخت ڳالھ کیتی ہووے تہاݙے اگر مزاج، حالانکہ ڳالھ تاں میں قرآن حدیث نال ہی کیتی ہے، لیکن اگر کوئی ڳالھ جیڑھی میں احادیث تے قرآن سݨائے وی، اوندے واسطے کوئی معذرت نہیں ہے۔ ہاں، جیڑھیاں میں ڳالھیں اپݨے کول کیتن، اگر او کوئی ایندے مزاج دے خلاف ہوون، آکھو سبحان اللہ۔ او وی ہن تاں تہاݙے فائدے دیاں، لیکن بندے دے مزاج ہوندے نا، اگر کہیں دے مزاج دے خلاف ہون، میں تہاݙے کول معذرت خواہ، لیکن میں اللہ دی قسم کیتے تہاݙے فائدے واسطے۔ میں چاہواں شعر شعر پڑھ کے تساں ہی پیسے کڈھو، آکھو سبحان اللہ۔ میں آکھاں بھئی 10 والی ویل نہیں چاہیدی، 100 والی چاہیدی ہے، 500 والی، او نکل آوے نا۔ لیکن نہیں، اصل ایہو ہی ہے، کجھ کر کے ویسو تاں اللہ کوں وی پیار آسی تے مصطفیٰ کوں وی پیار آسی، آکھو سبحان اللہ۔ کجھ نہ کر کے ویسو جانیا، حضور دا فرمان ہے، بے نمازی مرد ہے یا عورت۔ میں ہک حدیث سݨائی ہے، میرا پورا موضوع ہے، یوٹیوب میرے چینل تے لڳے ونڄو، مولانا سمیع اللہ ربانی آفیشل تے ویسو، اے میرا پورا موضوع ہے۔ حضور دی شفاعت کیڑھے کیڑھے بندے کوں نصیب کائنی تھیوݨی، اے پورا میرا موضوع ہے۔ تے حضور دے فرمان ہن سارے۔ تے حضور نے ہی فرمایا، بے نمازی مرد یا عورت۔ حضور نے فرمایا، قیامت والے ݙینہہ فرعون دے نال کھڑا ہوسی، میں محمد دے نال نہ کھڑا ہوسی، نہ میری امت دی صفاں وچ ہوسی۔ ہک وعدہ کر کے جاؤ، انشاءاللہ پنج ٹائم نماز جماعت نال تاں وعدہ نہیں کرویندا، پنج ٹائم پڑھسو۔ ہتھ کھڑا کرو، وعدہ کرو، وعدہ کرو، اے نماز واسطے وعدے دی، حالے ہتھ ہلے، اچے بولو، فرض ہے سارے تے، انشاءاللہ پڑھسو نا انشاءاللہ۔ اللہ پاک تہاکوں عمل دی توفیق عطا فرماوے۔ اگر جیڑھا نماز نہیں پڑھدا، وعدہ یار میرا دل نہیں کریندا، ایمان دے نال میں نسخہ ݙتی وینداں، تہاݙا گناہ چھڑن کوں دل نہیں کریندا، ہک کم کر لو، نماز والا درود ابراہیمی، اے پڑھنا شروع تساں کر ݙیو، اللہ عبادت تے خود ہی لا ݙیسی۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیوں؟ ہک دفعہ حضور تے بندہ درود پڑھے، اللہ 10 رحمتاں نازل فرمیندے۔ تے یارا جے ہک رحمت ہی اوندی آ ڳئی نا بندے تے، ہک رحمت ہی، ہک رحمت، ابو بکر تے ہک رحمت آئی ہے تے صدیق اکبر بݨ ڳئے۔ رب دی ہک رحمت عمر تے آئی ہے تے خطاب بݨ ڳئے۔ رب دی ہک رحمت عثمان تے آئی ہے تے ذوالنورین بݨ ڳئے۔ رب دی ہک رحمت مولا علی تے آئی ہے تے شیر خدا بݨ ڳئے۔ آکھو سبحان اللہ۔ تے اللہ میری تہاݙی حاضری قبول فرماوے۔ جتنا کثرت نال درود پڑھسو، اللہ گناہاں توں دور کریندا ویسی۔ ول ہک ایہہ دعا ہے، اللہ رب العزت جیڑھے میرے بھائی سود دی لعنت وچ پھسے ہوئے، پہلے پتہ کائنی، ہݨ پتہ لڳ ڳئے، اتھے دل ہی دل ہے، توبہ کرو، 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 توبہ کرو۔ اللہ انہاں توبہ کیتی ہے، ہݨ انہاں دی مدد فرما، اس لعنت توں چھٹکارا نصیب فرما۔ اچی آمین آکھو۔ جتنے میرے بھائی بیٹھے وے، ہݨ میں ہک میری گزارش ہے، ناراض تاں نہیں وے بیٹھے؟ ہتھ کھڑا کرو جیڑھے آہدے اساں الحمدللہ، اللہ دے فضل تے کرم نال مولوی صاحب راضی بیٹھے ہیں، سارے مولوی کوئی ڳالھ نہیں کریندے، ماشاءاللہ۔ تے بھائی فرض صاحب تہاکوں ݙو مصرعے سݨیندے، اس توں بعد انشاءاللہ فوراً میں دعا منگاں۔ بھائی مسلمانو، میݙی چھوٹی جئی عرض ہے، میݙے والد صاحب دا ایکسیڈنٹ تے فوت تھی ڳئے، میݙے پنج بھیݨیں، میݙے زیادہ پیسے دے کنے۔ ہولے ہولے تھیندا ویندے پاݨی لکھے انسان دا۔ ہولے ہولے تھیندا ویندے سفر جہان دا، او جتنے تئیں داݨا پاݨی لکھے انسان دا، اتنے تئیں ساہواں دا سنجوگ کتھاں جاری ہے۔ ویلا ہیوی غافلا توں کر لے تیاری ہے۔ اڄ نہیں تے کل تیری لڳ جاݨی واری ہے۔ ویلا ہیوی غافلا توں کر لے تیاری ہے۔ عارف بھائی واسطے ہک ݙوہڑا۔ جیڑھی روز دعاواں ݙیندی ہئی، تیکوں شام سویرے مر ڳئی۔ او جیندے پاروں سدھ ودا تھیندا، تیݙا چار چفیرے مر ڳئی۔ تیݙی آس اچ اکھیاں کھولی رہی، بند تھئین اڳیرے مر ڳئی۔ او جیندے پیر فرحت جنت۔